لاك باغي ربي يستجب لك، سبق الخير، سبق الخير، نصح الناس، عاون الناس، وقف مع الناس. اللي دار لك شي حاجة يقول له ايوا ربي يسمح لك، اصلا ربي هو المسامح، روح ربي يسمح لك، ولا ربي هو اللي يتولى امرك، ولا خليتك لله عز وجل. ولا شي واحد شفته شرا l'auto وانت كتمشي على رجلك، وقول له يا ربي بعد عليه العين، وان شاء الله كي بعطيته ارزقني. ولا شايف هاد l'auto غادي دير لي شي مشكله، ديراني على رجليا R11 بزاف عليا. شوف والله في اهلي العجرود اناس افتخر بهم، واحد الطيبين، ما يحسدوا ما يبغضوا. انا تعلمت منهم، والله الا تعلمت منهم. كنت نمشي عندهم تقول شتي فلانه تزوجت، والله لا فرحنا لها، ويا ربي كي غاية تزوجت مسكينه، والله لا فرحنا لها، مشينا ودينا لها ال cadeau. شوف شو القلب طيب. شت فلان مسكين بنى الدار، والله لا فرحنا له مسكين، شحال هو قاعد في هذيك الدار مسكين مغبون، ها ربي فرج عليه. شوفوا الكلام الطيب يخرج، علاش الطيبون للطيبات، الجسد الطيب يخرج من فمه كلام طيب، طيبون للطيبات. شوف ربي كيف فتح عليهم، الا دعا بربي استجب ليهم، ولا داروا شي حاجة ظلموهم ربي تمتم ينتقم لهم. هذا هو. اذا كي تدعي الله لازم تكون مقدم، قدمت هذاك الخير. اذا تظلمت تشوف حقك، تشوفه والله لا تشوفه ولو بعد سنوات غادي تشوف حقك. واذا انت غلط، شوف دائما الانسان المؤمن كي يغلط يمشي يجري الله يطلب السماح في هذيك الدقيقة. كان واحد الولد في الفيسبوك بعث لي قال لي اختي انا عندي واحد المشكل ادمان على الروابط الاباحية، قال لي بصح كل ما نتفرج نمشي نغسل ونتوضا ونصلي نقول ربي اسمح لي مانيش باغي، راني نولي راني مدمن، عاوني هادي هادي هادي. كان اسرع علاج صرا لي في حياتي، يعني كنت اول حاجة درتها في حياتي سريعة هي هادي. قلت له بغيتي نسقسيك خويا، قال لي شنو؟ قلت له درت فيا الامان باش جيت عندي، قال لي parce que انا كنت مذيعه وفي نفس الوقت يدخلوا عندي الناس في الخاص. قلت له الشيء اللي تبغيه نتايا في هاد الروابط الاباحية، تخيل تزوجت واش تبغي ربي يعطيك بنات الاولاد؟ قال لي الاولاد، قال لي نبغي باش يكون عندي وليد. قلت له كاع هذاك الشيء اللي كنت تشوفه في روابط الاباحية غادي يجي لولدك، parce que ربي خير منتقم. لا اختي لا لا، قال لي لا، مشى قطع ومشى حاشاكم تقيه رجع. قال لي كرهت قلبي، قال لي مستحيل باش ولدي، قال لي ما نرجعش لهذا الشيء، قال لي كون ما تفكرها قلبي راه يطلع. قلت له ايوا شفت كان اسرع علاج صرا في حياتي. سيد تمتم حبس، قال لي كون ماني نتخيلها قلبي يطلع ما نرجعش، قال لي ما نقدرش نضغط، قال لي نتفكر ولدي بلي والو. لذلك الانسان المؤمن اذا كان يغلط يمشي مباشرة عند الله عز وجل، مباشرة تروح تقول ربي اسمح لي، يا ربي غلط، يا ربي حسدتها، يا ربي بغضتها، يا ربي هدرت فيها، يا ربي هاجمتها، يا ربي كرهتها، يا ربي اسمح لي. هذا المؤمن. بس الانسان ماهوش ملاك، انسان بشر يخطئ ويصيب، ولكن تمتم يرجع، تمتم يرجع، تمتم يرجع. parce que علاش؟ لانه اتقاء الله، لما تقول انا اتقي الله انك تخاف، لان الله يصبر عليك ولكن يمهل ولا يهمل. اذا كما تدين تدان. اللي كان يعدم الناس في النهاية مات معدوم، راكو عارفين شكون هو. كما تدين تدان، كيما ديري ندالك. ما شوف كان واحد السيد راح لفرنسا وخدم عند واحد الاجنبي، كان يمشي كي جا من فرنسا كان يجي يقول لهم انا ضحكت على القاوري، انا شمت الاجنبي، انا ضحكت على الاجنبي. انا بالنسبة له كي يسرق الاجنبي حاجة كبيرة، ما فاهمش الدين مسكين جاهل الله غالب. الدراهم اللي شرا بيهم الشاحنة تاع اللي سرقهم الاجنبي القاوري كما قال هو نفس الشاحنة اللي فات بها على ولده عندها 4 سنوات قتله بها. الله خير منتقم.